يا ابويا يا ابويا دوت بينا حريجة، وابنك بعد ما بلع ريجة. سويت لك فجة غميجة، يا ابويا ترد الزلمتيه طريجة. يا ابويا الفاقد ابو لحد يلومه. اي والله ماما يا الفاقد ابو لحد يلومه. اي والله يا ابويا لحد يلومه، لو كل مسا يطرهن هدومه. انا مشتاق لك يا ما يعيني يا ابويا. بالله عليك مشتاق لابوك لو لا؟ اللي كانوا يسولفون يا الله اكبر. انا كون الابو، كون الابو، كون الابو يتعوض بمال، كون الاخو يتعوض بمال، جا عوضيته بكل العيال ابويا. ما يا ما كوني ميل ابو، كون الابو يتعوض بمال، جا عوضيته بكل العيال. ترى بدون الابو تظل شلة الحال، عمي عين على الفارقون يا ابويا. ندري الابو بالبيت ميزان، ما يرضى واحد يبقى زعلان يا ابويا. اي والله يا بعد العيون، يا ما بعد العيون، ترى بيتك خلا يا بعد العيون يا ابويا. فاقد عزيزها، فاقد لك اخو. ندري الابو بالبيت ميزان، ما يرضى واحد يبقى زعلان. اوي اسمع بلكة تتحاجينا يا دفان، هذا الابو وسع للمكان بويا. هالبيت للملجوم اسمع. ما اخدر بالنجف ما راح اعوفه، ترى بيه العزيز اقصد واشوف ابويا. الله يساعدكم والله اولادها راح تدخل للدار ما راح تشوف ابوك، لا راح تقعد وياه الاخوان كذلك. اسمع شايل كبير البيت كله، واصبحت بالبيبان خله. انا والجاي قلش نقله، اوه يا ابويا نومك يا ابويا مو محله، يا ابويا. وين المشتاق لابو، وين المشتاق ليام الابو، كلها ملجومه، كلها فاقده اعزاز. الله اكبر. اخ ترى بي وجع بس ما له راعي، مهدل وادور على ناعي، ويلهم بي المال داعي يا ابويا. انا والله ابويا، والله ابويا مشتاق لك يا ما عين، يا ما عين يا ابويا. بالله عليك ايش قد مشتاق لابوك، ها مشتاق لايام ابوك. اوي ذاك القبر دافن عيونه، ولاده بعد ما يشوفونه. اي ابويا راحوا بعد ما يلاقونه يا ابويا. انا يا ما يا ابويا الثغيب عليك واجب، ترى شيبك صعد فوق الحواجب. تسمع الكلام لو لا؟ جا بعد ياهو يكض الشارب من كونها تلف المصايب. أنا ما يا ترجع للدار. الله أريدك تسمع حلبياتها. ضاق الخلق ضاق الخلق واليوم جيتك، خميت بيتك ما لقيتك. اي والله يا ناس، الولد عزيز عند ابوه، البنيه مدلله عند ابوها. الله اكبر. الله يعين اللي يشتان، ومن تموت الوالده يموت الحنان. هذا الابو، هذا حنان الابو. انا ضاق الخلق ضاق الخلق واليوم جيتك، خميت بيتك ما لقيتك. بروح الموت لا يرضى شريتك، بعد عينك يا ابويا طاح بيتك. ما بويا بناتك حيل يبجن يريد انك، يعرف انك حنين يعاتبنك. يعاتبنك يعاتبنك عدين عزيز ويحبنك. إذا عندك أبوها، شايف البنية تشكل أبوها، الولد يشكل أبوه. اسمع، الماين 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 روحا واشكى همي، تمنيت أبوي اليوم يمي. ابويا خير ينقل للناس كل يوم كل يوم. يا ابويا طلع ملابس الابو. الله دوم الابو. اسمع شو تقول له؟ ابويا خير ينقل للناس كل يوم، ابويا كل يوم صار العصر طلعت الهدم. والذي ميت ابويا، ترى الشال ابوي وضيعان ابويا. بعد والله للابوها، لحنان الابوها، لطيب الابوها. يا بويا قعدنا بعتبة الحوش، وفراش لك ويانا مفروش بويا. وديت قلبه وعفت الطروش، جاكونها الله جاكونها موجودة فدعة، جا علمتها شلون تنعى. ولا كان القضا وبالنجف ربعة يا ابويا. آما كون اليفاريق زلمة قده بيده يحفر يا ناس لحده. تسمع الكلام لولاها، انت ذواق للشعرها. للموت للموت كون تصير مدة من اشتاق حتى ما تقعد. عليك الحسين اسمعها. اخ بويا، بويا، جاليش ما حاسب الحادي من شال ومقطع فادي، عاد انجتل بس موش عادي، قدام عين وكل زاد. ابويا انا يا ما يا بعد العيون، يا بعد العيون شفارجك، يا بعد العيون بويا. ضيج الدرابين بالقبور، اللي يمشي على طوله بس البخور. بويا انا مكسور متعني لمكسور، رشيت ماي وماك مشكور. جابليت الله جابل الداح الباب بالباب، وصيت بتراب وعلى التراب. ايش قلت له؟ كون اليهيل يحسب حساب، بهداي لا تلجم بالاحباب.